ادا هي موٽر سائيڪل ته ادي علي خان جي آهي. ها پيرل گاڏي به علي خان جي آ ۽ علي خان جو نمبر به بند ٿو ملي. مون کي لڳي ٿو ته علي خان سان ڪو نه ڪو مسئلو ضرور ٿيو آ. چاچا هي ڳوٺ ڇا سموري سنڌ جنت جو ڏيک ڏيندي آهي پر اسان جي ذاتي دشمنين هن جنت جهڙي ڌرتي کي دوزخ بڻائي ڇڏيو آهي. ادا اتي سڀن کان گهڻو ظلم ته عورتن جي مٿان ڪيو وڃي ٿو. اسان عورتن کان اسان جي مرضي به ناهي پڇي ويندي. جيڪڏهن مون کي منهنجي مرضي جو گهوٽ ملي ها نه ته مان هتي ائين درپدر نه ٿيان ها. اها تنهنجي ڳالهه دل سان لڳي هاشم. واهه جو ڳالهه ڪئي ٿي. هاڻي مراد پلان ڪندو. هن کي خبر آهي ته اهو سمورو ڪم رسن وارن جو آهي. تو جيڪو ڪجهه به چيو نه، اسان انهيء ماحول ۾ جيئون پيا. نه ڄاڻ ته هت امن الائي ڪڏهن ايندو ۽ عام ماڻهو سک جو ساهه ڪڏهن کڻندو.